بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں محمد اصغر تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اصغر علی 643۔ امید کرینداں تساں ٹھیک ہوسو تے اللہ تعالیٰ دے کرم تے فضل نال اڄ دا کرینے ولاگ شروع۔ اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنو تے ہݨ کرینے اڄ دی ویڈیو شروع۔ جی اساں اڄ بݨیندے پئے لیبر واسطے آلو دا سالݨ، آلوواں دی بھاڄی۔ کجھ ساݙی لیبر روٹی کائنی کھاسی، او بݨیندے پئن اپݨی صحبت۔ استاد میݙا آلو چھلیندا ٻیٹھے تے اساں اڄ ساݙی نیت ہے کہ اساں اڄ آلو انڈا یا کلھے آلو بݨا کے تے لیبر کوں کھوا ݙیوں۔ جی ساݙے کولوں 20 توں 25 بندے ہن جیڑھے روٹی کھاوݨ آلے ہن، جنہاں روٹی ساݙے نال کھاوݨی ہے تے انہیں چوں 13، 14 بندے اپݨا آپ سالݨ تیار کریندے پئن، باقی جیڑھے بچدے پئن اٹھ بندے، انہاں واسطے اساں اڄ آلو تیار کرنے ہن۔ میݙا اے چھوٹا جیہا ہوٹل ہے اسلام آباد دے وچ، تے اڄے ہݨے کم سٹارٹ کیتا ہے، اتنا وݙا کوئی نہیں، چھوٹا جیہا ہوٹل ہے، کنسٹرکشن کمپنی لڳی پئی ہے، اوندے وچ میں اپݨا پائی پیاں ہوٹل، لائی پیاں میس، تے اتھاں ساݙے کولوں چاہ تے روٹی کھاندی ہے لیبر۔ آؤ تہاکوں کروینے اڄ کمپنی دے مٹیریل چیک۔ جی اے شٹرنگ پائی ہوئی ہے، فولڈنگ پائپ پائے ہوئے ہن کمپنی دے، تے اے 10 فٹے پائپ چائنا آلے پئن، او 20 فٹے پئن، ایݙوں پئن پلیٹاں شٹرنگ آلیاں۔ اے ہن شٹرنگ آلیاں پلیٹاں جیڑھیاں کہ صفا کر کے نہ رکھیاں ہن۔ اس پاسوں وی پائپاں دا اݙا لڳا ہوئے، اے پائپ پئن تے موبائل پمپ او کھڑا ہوئے، نال اے ونج پئی ہوئی ہے تے عوام کپڑے دھو کے سکݨے پئن، نال کھڑی ہوئی ہے مکسچر مشین تے اس پاسوں کھڑی ہوئی ہے کرین، نال کھڑی ہوئی ہے کمپنی دی گاݙی۔ اے سامݨے پلازے بݨے ہوئے ہن، ویسٹ ہیڈ کوارٹر اسلام آباد، اسلامی نظریاتی کونسل تے سارے دفتر ہن۔ انہاں دی وی تہاکوں نیکسٹ ٹائم آوݨ آلیاں اپݨیاں ویڈیو تہاکوں انہاں دی کرویسوں۔ جی تو تہاکوں چیک کروینے، اتھاں لڳے پئن کمپنی دے مستری مزدور تے انہاں کول پچھدے ہیں کیا پئے کریندے ہو تے کیا پئے کریندے ہن اتھاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ٹھاک، آپ سݨاؤ، ٹھیک ہو بھائی؟ ٹھیک ٹھاک، شکر ہے۔ کیا پئے کریندے ہو؟ بھائی جان، کام کر رہے ہیں اندر، چنائی لا رہے ہیں۔ چنائی لا رہے ہو تے ہاں۔ کتنا مسالہ لا چکے ہو ہݨ تک؟ مسالہ تقریباً ایک بوری لڳ ڳیا۔ ایک بوری لڳ ڳئے؟ ہاں۔ صحیح، صحیح۔ دروازہ کیوں بند کیتی پئے؟ او دروازہ اس واسطے تھوڑا جیہا چنائی لیندا پئے نا۔ اچھا، اندر کم؟ بند ہے اس تے۔ اچھا، اچھا، اندر کم تھیندا پئے۔ صحیح، صحیح۔ اس واسطے۔ یا طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ کوئی ٹینشن پریشانی تاں نہیں ہے؟ بس پریشانی ہے، مہنگائی زیادہ ہے۔ مہنگائی زیادہ ہے؟ کجھ نہیں۔ اچھا۔ جی ہاں۔ حکومت کوں آہدے مہنگائی گھٹ کریسی۔ عمران خان دا شاہ ہے۔ عمران خان کوں بندہ کیا آکھے؟ صحیح ہے۔ چلو اللہ کرم کرے۔ ٹھیک ہو نا؟ ٹھیک ٹھاک، زبردست۔ تے ایݙوں لڳے پئن کیوب سلنڈر ٹیسٹ تھیوݨ واسطے، ہوزی چوں ٻاہر نکلے پئن تے اڄ انہاں دی کیپنگ تھیسی تے اس توں بعد اے ویسن لیبارٹری تے تھیسن ٹیسٹ۔ اے لڳے پئن مزدوراں دے کیمپ تے اے ہن ساݙے کمپنی دے مستری تے انہاں ساری ݙوہار اے ݙیکھو ایہا چنائی لائی ہے، ݙسو یار۔ ویلا مستری ہے بھائی، نامراد توں آ تو ویلا مستری ہے۔ اے ویلا مستری بھائی، او آہدے میں ویلا مستری ہاں تے میکوں کمپنی سمپنی کم ہے کوئی نہ، میکوں کوئی گھندا کوئی نہ تے کمپنی کوں ݙیندا کوئی نہ۔ تے اے کیا کمپنی کوں کیسے نہیں گھندا؟ مستری کمپنی کوں لبھدا نہ تے تیکوں کوئی رکھدا نہ کم تے۔ مستری دی گاگی ݙیکھو، گاگی۔ ساݙے لیبارٹری دے سپروائزر، اے صرف انہاں دا کم ہوندا ہے لیبارٹری تک۔ اے نال مزدور کھڑا تھیا تے اے کم اپݨے کوں لڳے پئن، کنسٹرکشن دا کم کریندے ہن۔ ایویں سمجھ گھنو اے ہیوے اپݨا سپروائزر ساݙا۔ مستری صاحب کوں چیک کرو، باقی چھوڑو۔ ریڈی، آلو تیار تھی ڳئے ہن، آلو کپی چکے ہن تے استاد انہاں کوں کر ݙتا ہے گلا، سنا کر کے پسا کے رکھ ݙتے ہن تے تھوڑی دیر بعد استاد سالن تیار کریسی تے اساں پکیسوں اڄ دا کھاݨا لیبر واسطے۔ تنور اچ لکڑ استاد پا چھوڑی ہے۔